میں کیڑھا کیڑھا ݙیواں، او حوالہ شاندار ہک ٻیا تھی آندے۔ اتھاں ہک دفعہ جیویں سوہݨا پڑ نادر ادبی سنگت دے حوالے نال تھیا، انہاں دی شام دا حوالہ، تاں ول سارے دوست حوالے ݙیندا رہ ڳئے تے چھیکڑ اچ جیڑھا انہیں حوالہ نواز کاں ݙتا تے انہیں کہ اے حوالہ دوست وسار ڳن، تاں او حوالہ، او گداگری ارشد صاحب اوں حوالے دے نال ݙو دفعہ انہیں کوں عمر دی سعادت وی نصیب تھئی ہے۔ کیا بات۔ باقی انڈیا دی دھرتی ہووے، دبئی دی دھرتی ہووے، تاں ساݙی دھرتی دا مہان، ساݙا ماݨ اتھاں نمائندگی کریندا کھڑا ہوندے۔ شاعری دے کیڑھے کیڑھے غزل دا حوالہ ݙیواں، کیڑھی صنف دا حوالہ ݙیواں۔ ݙوہیں موئیوں ارشد پاݨی توں، تیکوں چھل ماریے، میکوں تریہہ ماریے۔ کیا کہنے۔ تے اوندے پیریں تے سجھ دی اکھ پئی اے، چھاں کوں چا تے دیوار ٹر پئی اے۔ تے ول اساں اڄ ایہے شعر ودے یاد کریندے سے تے انہیں غزلیں دے حوالے تہاݙے محبتیں نال ولا ہک نویں حساب دے نال وت تازہ کر ݙتے۔ بہرحال میں اتنا آکھساں، او سارا حوالہ اپݨا آپ ہن، انہیں دے محبتیں دا بے مثال حوالہ ہے۔ او محبتیں دے امین ہن، اپݨی دھرتی نال جیویں محبت کریندن۔ تاں ساݙے محبوب شاعر ہن، ساݙے دلیں دی دھڑکن ہن۔ میں اوں محبوب کوں گزارش پیا کرینداں تے تہاکوں محبتیں نال استقبال دی گزارش پیا کرینداں۔ سئیں سرکار امان اللہ ارشد سئیں، ایویں بھرپور استقبال کریسو دوستو، محبتیں نال سئیں سرکار امان اللہ ارشد سئیں۔ سارے معزز مہماناں کوں السلام علیکم۔ وعلیکم السلام سئیں۔ مشاعرے وچ جیں ویلے میݙی حاضری تھیندی ہے، اوں ویلے حسب دستور باقی چند لوگ آن بچدن، مگر میں مایوس ایں واسطے کائنی ہوندا جو سݨݨ والے لوگ، میݙا بھرا ناصر خان ٻیٹھے چا ہوئے، وݙیرا ٻیٹھے، قاضی گلزار سئیں ٻیٹھے، شاہد کریم خان صاحب ٻیٹھے، پیر الطاف سئیں ٻیٹھے، یعنی ساری سنگت سݨݨ والی تاں اوں ٻیٹھی ہے۔ اگر باقی لوگ ڳن پئے تاں ساکوں کوئی اعتراض کائنی۔ انہیں دیاں محبتاں، انہیں دے اپݨے نصیب۔ اور مخمور صاحب پریشان تھئے کھڑے ہن۔ میں تاں اڄ محسوس کیتے جو اے غزل جیڑھی سݨوائی نے، اے اصل اچ ہیں ویلے دا راڳ ہے۔ اساں تاں 10 وڄے سݨ سݨ تے پریشان ہاسے، اوں ویلے اتنی چس نہ کریندی جیڑھی ہیں واسطے چس کیتی نے۔ اڄ انہیں واسطے ہک دفعہ تاڑی مارو چا۔ میں ݙو چار شعر، پہلا ݙوہڑا پیش کریندا پیاں تہاݙی بارگاہ اچ۔ ہمیشہ شاعر ہجر دی شاعری کریندے۔ تے میں وصال دے اتے ہک ݙوہڑا آکھیے، تے او میں اپݨے بھرا ناصر خان دی نذر کریندا پیاں جو اوندا ساتھ ہے ساتھ بہاریں دا، بݨیا بخت میݙا بھائیوال ودے۔ آہا، آہا۔ اوندا ساتھ ہے ساتھ بہاریں دا، بݨیا بخت میݙا بھائیوال ودے۔ میݙے چاندݨی پیر چمیندی ہے، میݙی وقت منیندا ڳال ودے۔ آہا۔ میݙے چاندݨی پیر چمیندی ہے، میݙی وقت منیندا ڳال ودے۔ تے رس ڳیا ہے ساوݨ اکھیاں توں، دل وسریا مونجھ ملال ودے۔ جیندے ارشد کل ہن خواب میکوں، میݙے بخت ݙیکھو میݙے نال ودے۔ کیا کہنے، کیا کہنے سئیں، واہ، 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 واہ۔ محبتاں تہاݙیاں۔ سئیں اقبال خان صاحب پچھلی سیٹ تے ٻیٹھے ہن، نہیں نظرے، معذرت۔ میں ول پڑھدا پیاں۔ اوندا ساتھ ہا ساتھ بہاریں دا، بݨیا بخت میݙا بھائیوال ودے۔ میݙے چاندݨی پیر چمیندی ہے، میݙی وقت منیندا ڳال ودے۔ تے رس ڳیا ہے ساوݨ اکھیاں توں، دل وسریا مونجھ ملال ودے۔ جیندے ارشد کل ہن خواب میکوں، میݙے بخت ݙیکھو میݙے نال ودے۔ کیا کہنے۔ تے ہک ٻیا ݙوہڑا ایندے نال دے ایویں لائن یاد آ ڳئی ہے جو اوندا ساتھ ہا سچ یا سچ وانگے کوئی کوڑ کتاب اچ ٹکریا ہا۔ ہائے، ہائے، ہائے۔ اوندا ساتھ ہا سچ یا سچ وانگے کوئی کوڑ کتاب اچ ٹکریا ہا۔ اساں رب توں ہاسے پیار منگیا، کوئی آن جواب اچ ٹکریا ہا۔ کیا کہنے سئیں، واہ واہ واہ۔ تے جیڑھا ہار پوا ڳئے خاریں دے، کہیں لال گلاب اچ ٹکریا ہا۔ جیویں نکھڑ تے ارشد انج تھیا ڳئے، ایویں لڳدے خواب اچ ٹکریا۔ کیا کہنے سئیں، واہ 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 واہ۔ مہربانی سئیں۔ اوندا ساتھ ہا سچ یا سچ وانگے کوئی کوڑ کتاب اچ ٹکریا ہا۔ اساں رب توں ہاسے پیار منگیا، کوئی آن جواب اچ ٹکریا ہا۔ جیڑھا ہار پوا ڳئے خاریں دے، کہیں لال گلاب اچ ٹکریا ہا۔ جیویں نکھڑ تے ارشد انج تھیا ڳئے، ایویں لڳدے خواب اچ ٹکریا ہا۔ کیا کہنے۔ تے تیݙی سک رکھوائے ہتھ متھڑے تے، ساݙیاں بھوئیں تے کھریاں نئیں لڳدیاں۔ آہا۔ تیݙی سک رکھوائے ہتھ متھڑے تے، ساݙیاں بھوئیں تے کھریاں نئیں لڳدیاں۔ ہݨ دھپ وی تتڑی نئیں لڳدی، ہݨ ریتاں کریاں نئیں لڳدیاں۔ آہا۔ تے ہݨ میڑھے پتھر نئیں لڳدے، ہݨ جھݨکاں چھریاں نئیں لڳدیاں۔ تیݙا شہر ہے ارشد اتھ کہیں دیاں، ساکوں ڳالھیں بریاں نئیں لڳدیاں۔ واہ۔ تے کھوہ اڄڑیا ݙیکھ کے یاد امدے، ایندی بھل بھل دور سݨیندی ہئی۔ کھوہ اڄڑیا ݙیکھ تے یاد امدے، ایندی بھل بھل دور سݨیندی ہئی۔ ایندا کھاݙا اینجھا تاݙا ہا، جتھ من دی میل دھویندی ہئی۔ واہ۔ تے ایندی ٹھاکݨ دے سر سݨ سݨ کے فجریں دی بانگ ݙیویندی ہئی۔ اڄ ارشد آپ او پیاسا ہے، جتھ وستی پاݨی پیندی ہئی۔ واہ۔ تہاݙیاں محبتاں، میں ایویں آخری ݙوہڑا سݨا تے کوئی ݙو چار غزلاں۔ سئیں، 3 تاں کنوں میرے خیال کم ٹپ ڳئے، میکوں اندازہ ہے پیا۔ جی، جی سئیں۔ سلامتیاں سئیں تہاݙے۔ تے میں ݙوہڑے دے اتے میں ہک ݙو ٻئے ݙوہڑے پڑھݨ چاہندا پیاں۔ جو بھنی ڈھیر چکوری چندر پچھوں، بن قرب قریب تے آن مکی۔ آہا۔ بھنی ڈھیر چکوری چندر پچھوں، بن قرب قریب تے آن مکی۔ ہک بے ترتیبی زندگی دی جند کہیں ترتیب تے آن مکی۔ تے اسمان دی کاوڑ ہر ویلھے دامان غریب تے آن مکی۔ اساں ارشد ترلے ٻہوں کیتے پر ڳالھ نصیب تے آن مکی۔ کیا کہنے، واہ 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 واہ۔